Ve tuqlebul wawu eynen ew lamen di hala kewnê ku eynul fi'l be yan lamul fi'l be yan ew geyru ma ferq nake. Ne lazim e ku tê eyn fi'l be yan lam fi'l dixwazim bile zaîde jî be ew waw tê qelbkirin îza ijtemaat maa ya in ve sekene sabiqu eger ku bê cem'e bibe digel yakî din û yê ewel jî sakin be em wê wawê çi dikin? Qelb dikin bi ya ê ve tudğemu û em dexm dikin di ya a ya ê de ve yukseru ma qabla in kana dammete. Eger ma qabl jî medmûm be em ê wê dammê jî ji bo muhafaza ya ê li selamet. في كلمة واحدة والسبق إلى بالسكون قلبت الواو يا أو الصيام عين قاعدة أو مشهور كلمة كدن سيدنا اجتمعت الواو والياء في كلمة واحدة والسبق والسبق وسبقت إحداهما بالسكون. Yani isterse vav peşi ister yal peşi. Kalba vav gibi yani. وسكن السابق التعبير بشترها وسكن السابق أو برد تقول سبقت إحداهما بالسكون ما تقول كاف سبقت معناها بيتيا تاكي بو بروبلم ما في أو نجر حابك عبارة ابن حاجب خوشة. وسكن السابق بجها إذا اجتمعت الواو والياء في كلمة واحدة وسكن السابق قلبت الواو ياء وأدغمت وكسر ما قبلها إن كانت وسكن السابق وسبقت إحداهما وسبقت إحداهما بالسكون فرقوي شيء. سيدات بس سبقت بمجهول كيد خوينن هون. هون سبقت خوينن. سبقت يعني تشي مسبوقيات. هو بدها مع إخراء عبارة ركيكة. إجا وسبقت إحداهما بالسكون. إيه بالسكون تشي متعلقة بتشي بيا إحداهما كيا. يعني عبارة زعف ركيك. أما سكن السابق أما يكون ساكن demek. يكون بيشي يكي ساكن. مثل سبقت مثل سبقت مسبوقية نفسها. سبق زيد معناه شيء سيدا يعني هنيك بريا زيدينا نفسها. ليه؟ كانت بيجي سبقت إحداهما بالسكون يجوا مسبوق بحرف كده يعني عبارة زحف غلطة نزان خوشكو هاتيا ليه معناه خوش سيدا معناه خوش. واش خد بيا سيدا بني هذا قسم من أقسام الإعلان وهو قلب إحداهما بالأخرى. وكا سيدا ما بيصير بيقول سيا. شو؟ يعني قلب إحداهما بالأخرى يا. أم نسأل سكن أم سرع تعبيره. معنى هي واو الفيشي الفيشي قلب واو كيف تمام تمام. إذا اجتمعت مع إذا اجتمعت الواو مع الياء وسكن السابق أيا كان الواو ساكن به يا ساكن به يعني فرق ناكي ي سابق أما بلا ساكن به مثلا وقت بيت سيد سيد وتدغم أكثر ما قبل أن كان ضمتان. تمام. وبيجي كسيد أصلي سيدنا وأيام أصلي أيوامة ديار أصلي ديوارة قيام أصلي قيوامة بلي وقيوم أصلي قيومة بلي. دبيك ويكسر ما قبل إن كان ضمتان كسيد أصلي سي سيد أو تماما سيدين سيدين. اجتمعت وقلبت الواو ياء سيدين سيدين ادغم سيدين ما قبل مكسور كسيد. بلى. بلى. يعني اجر ما قبل المضموم به ان ضمير قلبكم ب ب سيد سيدين ما قبل مكسور كي قلب واو بیاید کی ما قبل یای مكسور كي بسيدين. كسيد وأيام وديار وقيام وقيوم ودلية يعني دلونة دلون كو أم تصغيب كان بيجن شيء جبو تانيسة سماعية أم بيجن دليوة دليوة أم جبو بي قاعدة ها أم تشوفكن أم يا قلبكم بواوي يعني واوي قلبكم بياء ومدعمكم بدلية. طين أصلي Divana da eyyamin, deyyarin, kıyyamin, o kayyumin tevada makabel fethiye şkul ser fethiye تاخذ مين. بله. نقول ضمه بيعني بيق انكسر. فالضمه بكي كسر وخص. بله. طين أصلي طوينة. أصلي طويون. ومرميون وكي نقولتي أصلي مرمويون مشهورة شكو. Û Muslimiye malum di hatê raf'ê de ne di hatê nesb cerrê de çunku di hatê raf'ê de aslê Muslimû ye اجتمعت الواو والياء في كلمة واحدة والسابق منهما ساكن قلبت الواو ياء وادغمت الى اخره. أبد بدها أبد سيدا مسلمية ما قويا ما قوة كسر ما قبلها إن كان ضمة أبها. چونك أصل مسلمية مسلموية. إما قلب واي بيا إيه بو مسلمية. ما دام كر بو مسلمية وكسر ما قبلها للمناسبة بو مسلمية. أساس أصلي مسلموية مسلمونية. مرميون. إضافة كي بعدين تكلم راسية دبي نوني دبي نوني دبي. بله. دبا مسلموية. دغم دكي ور حصي واوي بيايد كي ياي قلب يايد كي يا. وباشي ما قبل ياي مكسور كي دبا مسلمية. مرمية مرمية مرموية شيء وش مرموي مرموي. مرموي. تمام. أوجع وكم مسلمية من؟ أو يان فرقوية سيدا مسلمون رفعنا أمام مرميون رفعنا رفع صار ياخذ دبل مسلمون. كم مسلم ها؟ مرميون شو سيدا؟ أصلي مرمويون. طيب إيش طب خوينا سيدا بني وأصل مرمية مرموية لأنه مفعول من رمية وأصل مسلمية رفع. قال وإنما قال الرفعان إذ لا يجتمع الواو والياء في مسلمية نصبا وجرا. وأبدل الضمة كسرا في مرمي وأبدل الضمة كسرا في مرموية. بالرفعان خصادة جاخد دبر مسلمية يعني مش. بقول تباورش حاشية تب حاشية باورت كي أبيا شار برديا. كلامك. وأبدلت الضمة كسرة في مرمية ومسلمية. تمام. لئلا تقع ياء ساكنة قبل الضمة. باقي شما قلت رفعه. إيه خد دبر هرديا مرمية ومسلمية هرديا رجع. يعني كما بالحالين رفعي دا دوش تبيجم او مسلميات حاد رفعي دا تقول تاخذ دبر مرميون نالو نحو يقول دبر مرميون. صادق مسلميات اصلي مسلميه مسلمونه مسلميات حاد رفعي دا يعني مسلمون مسلمونه ترى بي اضافه بل يا كي تواود بي شنونيت بي ذا مسلمويه مسلموي ترى بي اجتماعات الواو والياء في كلمه واخين السبيق احداهما بالسين قلبت الواو يان بو مسلمية ما دام كي بو مسلمية تما قبل مكسور كي بو مسلمية إذا كنت حاليا نسوي جريدة باش خويا تمام. عبادة شار بدين بقولنا وإنما قال رفعان إذ لا يجتمع الواو والياء في مسلمية نصبا وجرا. أمزنا. تمام شفتي أصلي رأيت المسلمين مررت بمسلمين. أبي أو شو مجرورة يعني. أو هذا يعني شو مجرورة وواو تنا شو اجتماع جتنا. إذا وأبديت الضمة كسرتان في مرمي ومسلمي مسلمي مسلمية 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 لئلا تقع ياء ساكنة قبل ضمة إلى آخره. يعني وكي ما قلتي مرمي مسلمون أو يعني أو رفع خد دبر مسلمين ثاني مسلمية ثانية. أم ضمة بكسرتكن لرفعا خد دبر مسلمية ثانية. بلى. وجاء لي في جمع الوا من قولهم شو بيجي؟ لو الرجل إذا اشتد خصومته بالكسر على الأصل. لي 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 في جمع الواء بالكسر والضم. بالكسر والضم على أصل وضع الكلمة. لي ما قبل يا مكسور كل ما أقول ليون. ليون. ويعني بالضم يعني ليون. بلى بلى. وأما ضيوانون ضيوان ضيوان وحيوات ونهو أمشي اجتمعت الواو والياء في كلمة واحدة والسابق منهما ساكن شما تقلب يا واويناكي بيا ودغمناكي دبي فشازو أو شاز. ونهو أو نات دغم هي يا أخي أو نا دغم هي بعكسي بويجا شو قال قلت نهي نهي حتى مو بيجي شاز شازا يعني شمي تمام واوية ده هنا قلبت الواو يا أننا قلبت الياء واوا قلبت الياء واوا نهي قلبت الياء واوا يعني ها بلي. والقياس أن يقلب واو ياء لكن عكس شيبوهم دوامتكم فشاز وصميم وقميم شاذ لأنه قلب الواو ياء فيهما مع عدم المقتضي مقتضى. أو يا أمتنا سيدا يا. Walla ew heqeten ew çi Ka ibaret sa bixweynin karin bixweynin. وصيم وصيم وقيم شرط لأنه قلبت Çi ew? الواو فيهما مع Sayyimin عدم qayyimin newsa. Erê. Min samim qamim yaz kiriye çi bu samim qayyimim çi tiştin. صيم قيم مم. وأصلهما صوم Ha. قوم Na na suyyemun kuyyemun. He. Cem'a saimi suyyemti ya. Cem'a qaimi kuyyemti. Tamam. Lewra dibê de jî ca suyyem û kuyyem çi gotine? Belê. Saim û qaim gotine suyyem û kuyyem şaz e. Lewra ew tune. Şazun dibe çi li qalbihim elva ve ya bila muqtadi. Yani muktari istema el vav vel yav tünedir daha. Tune ha. Lewra aslu ma suvvemun kuvvemun. Seyda eger ku em sime kıyme. Seyda suyyem kuyyem bêje. Seyda em ew bikin em tekin filan ma filan bina meşhur. La saim û qaim seyda müfredi wa. Saim û qaim. Cem'avi suyyemun kuyyemun. Asli wa suvvemun kuvvemun. Ha mesela ev. Yani صائم Diya her duya kalkine bu her dua bu wa û dahim kine. Ev ha şaze şu ne iştemaat wa vel yauye. آه. و qalb jî kirine yani nehişne ser halê xwe bê suvvem kuvvemun. Rabbina her dua wa ya û gotine suyyemun kuyyemun. Ev şazet bir. من Tamam. Hat min nefse. Tamam. Saim qaime müfredi wa. Cem'a saimu qaimi suvvemun kuvvemun di. Normal ev qiyası. Hı. İşte kurabin suvvemun kuvvemun kalba wa biyae bikin bejin suyyemun kuyyemun Ah, ev şaze lewla lem yeştemel vav vel yav fi kelimetin vahidetin. Belki duvavun. Hı. Tamam. Tamam ne dengim te? Tamam. Hoş ev. Tamam ki. Dağım da Tamam tünedir. baş alt fahmi. Değil mi? Tamam Ben tamam. de- Tamam. Tamam. Hoş tamam mı? E Tamam baş. ki. Min goqay min dengi yok dirtiye min goqay mene. Ha. Hı. Ve Devam da kavluhu. bir tüne ha. Ha Seyda? Devam da tüne. Tişkin Ha abi. tamam. Tişkin abi. Neyse tüne var hadi tamam. Hecedir. Seyda şa'reki tefşid bici. Ve kavluhu fema arrakan nüyyame illa Ama selamuha. arrakan niyyame illa selamuha. Nere? Be ela tarakatna meyyetu ibnetu munziri. Ela tarakatna meyyetu ibnetu munziri. Ha, Fema errakan niyyame illa selamuha. ha. Dibi ela hişyar bin. Tarakatna meyyetu. Meyyetu kafi mexis. Meyyeta qiza munzir. Ere. Fema errakan niyyame. Êkud xewda wan hişyar nekir illa selamuha selama meyyetu wan hişyar. Başa. Manavi xoşa. Fema arrakan nüyyame eşezzu. Çünkü evi asli çima eşezzu vel kıyas en nuvame malum nuvam jname yenumuya gelip nuvam bahada gotin. Fevecü şuzuzi kalbu Bu da ya tüne duava anye kirine ya. دبي فوجه شذوذه قلب الواو ياء من غير موجب. اجا ووجه كونه اشذ بعده عن الطرف الذي هو محل التغيير بسبب الالف الواقعة فيه نيام تيت صيام وقيام بألف بون او شاذ ليش نيام دي قال الف جهه دور اخر كلمه او واو ياء قال لك تغييرات نجبت اذا ابو اشذ ابجهات فهمين Tamam. وخلاص. اجا معلوم دي معتل العين ده تيت نقل هيا مشهوره دي معتل العين تاني ده هيا وتسكنان وتنقل حركتهما في نحو يقوم اصل يقوم يبيع اصل يبيع شماجي للبسه بباب يخافون اجبكو التباس هاوي بباب يخافو شينبي. Yani ne kalp nat yakirin. Şimdi yeke kalba vavi ya ebe beli dibe yakamu yakafu ha. معلوم معلوم. Yaparım. Şimdi kame seyda. Kame ba'i. Kaveme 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 ba'a beya. Ege kum dimdare da jî em vavi ya e kalbikin beli dibe yakamu yaba'u. Dibe yakamu yaba'u ekoy yakafu çetu. İltibas ayıp babi yakafu çetu. Tamam. ومفعول ومفعول كذلك أو جيجبوك التباس هو بمخافون تشينبي. Min مقام. mekafune. Yani واو وضناتنا قلب يسكن الواو والياء فيهما ولم تقلب الفا للبسه بمخاف. مبيع يعني مبيع مثلا. مبيع مقوم ومبيع. مقوم. مبيع. مفعول. هناك شيء الله اعلم بيجي. مفعول. ومفعول كذلك. أو تسكن الواو والياء فيه بنقل حركات ما قبلها. نحو شيء نحو مقول. شو معلوم أصلي؟ مقولنا ومبيع أصلي. مبيوعنا. خلاف هيك شو حسب واو. مفعولون يعني عن الفعل. والمحذوف عند سبي واو مفعول اف بين مرجوحة. شو كنت واو مفعول هي اسم مفعول بلا أو نشي حسبي بلا عين فلها حسبي شو الابا يعني. سربي اتفاقات هيك تقريبا متقاربه يجي ده هر مسألة ده ها. يعني هر مسألة ده وديت وقلت كيجان شي حسبي ابي جبو وظيفه كي هاتبي وي نبن حسبي واجر عين الفعل بلا الفعل ب او بلا حسب. بلا هري واو مفعولين. اما وعند الاخفش العين فا الترجيح قلنا اخفش هاتي اغلب الجمهور يعني ها. بلى. اجاب جبو اخفش عين الفعل شو حسبي سيدا؟ تقديم ابن حاجب الشيبوي را تقوية شيبوية. وسا بلي وسا عموما اف قاعدة وسا بجي بين شاخ يكون يعني تعارض الحرف الاصلي مع الحرف الذي اتي لوظيفة. دبي مبيجي بلا هي وظيفة اللي بمن تشوف او لازمه. ام بزا من هذا لفظ مفعول اسم مفعوله في عين فعل هذه حسب نورمال يعني. تشوف شي حسب يعني حرف عليه لا لا. لبلي سيدا قلتي سيدا ابن حاجة محقق ترجيح حبيب يا مرفي افدنا والمحذوف عند سبيه وهو مفعول وعند الاخفش العين. نعم لا شك نوا اوينا سيدا تمام. جواب. عن الفيزي كره حسن مرفي ما لا شاكر. تمام. اخفش كوفيه العين بلي خوش. اجا وانقلبت واو مفعول عنده الباء اخفشها واو مفعول يا عنده يا للكسة او بيا او بي يا شو حسفي اجا متشبكن امي واو بكل بين بياء للكس لمناسبة الكسة نفس مبيعون يعني ها. الباوي اصلي مبيع نفس مبيع. وقلبت وانقلبت واو قلبت الواو يا عفوا مبوعنا مبيع مبيوع اذا قلبت الواو يا للكسرة مبيع مبيع. اذا فخالفا اصليهما. فخالفا بذي اواي نفسها هم سيبويه همجي اخفش خالفا اصليهما. شما لو اما سيبويه فلان اصله انه اذا اجتمع ساكنان والاول منهما حرف لين حذف الاول وهنا حذف الثاني. واما الاخفش فلان اصله اذا وقعت الفا مضمومة وبعدها ياء اصلية ساكنة قلبها واو محافظة على الضمة وهنا قد قلبت الضمة كسره مراعاة للعين التي هي ياء مع حذفها وكان كل منها حافظا على اصل من وجه اخر. شغل كي انا بله؟ اما سيبويه لان اصله في الياء ساكنة يعني المهم دبي ليش بمناسبتك ذكرنا اللي بلي مخالفتها قلت نخوك يعني قاعدة كي ودانيه باقي قاعدة خود. عين مثلا وكي سيدي ما مراد تقول ما دمت واحد شنو وجود شيء تقول ما هيئتي داتني بيش بلي. وشذ مشيب ومهوب. مشيب قال الشوبيه قال لك بها تقول مشوب مشيب هات شاذة اذا مهوبش عكسية لو رج هيبتيه قال لك بوتا مهيب كوبيغوت مهوب شاذة. يا دنا شيبن دا شنو قلبها يا ايه قلبها وقلبها بيا بواوي بكن قلبها بيا كنا شاذة. بله بله يعني مهوب قلبها مهيبته قلبها يا ايه بكن قلبها بواوي كنا شاذة. Yalnız ez ona min xeyri hate yani mesela evana tev münasebati sarfiyane fakat Arap tişkidet kina. Mesela Arap دنيرة شين مكسورة مناسبته ويا ما ديرك ماشي بند خوينه ها دنيرة واو. ما قبل مضمومة ديرك ما هو بند خوينه نابش او دبردا اصلي هيبته ويائيه وكاز ما هي يعني مثلا يعني زمان را وصحر حتى يا يعني كو بيشيا واوي يبقى ديرك بالي بيشيا واوي بيشيا يه ضمه ديرك بواو يعني زمان را وصحر حتى شو زمان را حتى ونوصل كريا بل ماشي. Îca we kesure we kesure nehû mebiyûn. Me qaîdê got tiştê ku tê gotin me got mebiyûn e lê digel vê jî di erebî de zehf însan dibên mebiyûn. Qesdê dihê. Ew kê de derbas dibe. Di iziyê de heye. Ne wisa? Belê. We kesure nehû mebiyûn bi sehîhî min xeyrî îskanên we neqlin. We qelle ema qelle nehû Mesûnun ew ji wara giran hatiye ku tesîhê bihêlin ser halê xwe û wawê neqil nekin û nebin hesbê ew hindik e lewre seqîl e. Yani ku waw yê bir arada bin pire ema du waw bir arada bin ew yan ew giran e. Ve qelle nehû mesûnin Êca ve i'lalu nehwî telwûne ve yestehyî qelîlun. و i'lalu yani i'lala telwune و لجمع ذكر من لوى يلوي ليا يعني لو اصلي تلويو نوى تلويو نقلت الواي تاع بعد حذف كسرة وحذف الواو قسم فصارت تلوو من قول تعالى وان تلوو او تعرضوا بله. شو ما يعني يلويو يا يلويون يلويون بقى واو دي يا. تلويون آه. تلويون آه. إجا رابية مثلا قلبا يبيا بواوي نوصا آه. جرا مثلا قل جرا زاني شابيا يعني جرا واو أول ساكن يا واو ولا ساكنة. سيدا تلويو. حركة يا دا واوي بيحتل بحركة واو أول. نجمتت التقانا بين التقانا بين ي واوي تجي شيء حد ذكر بو تلو. لام الفعل شيء حذف يعني. شو بيجا سيدا ثم منهم من ينقل حركة الواو إلى اللام ويعزف أحد الواوين وهو قليل. لماذا اجتماع الإعلالين؟ دي علاج. المرفوض. ويستحيي. وإعلال نحو التلوونة. ويستحيي. ويستحيي. جبيجن يستحي قليل. يستحي يستحي يستحي. ولغة أهل الحجاز استحيا يستحي بإثبات الياءين يعني. إذا هناك مثلا ومن من ينقل حركة الياء إلى الحاء ويحذف إحدى الياءين وأيضا قليل. أو ها أو تميمنا. تمام. ليه؟ استحى يستحي دجنو أو تميمين يعني. بلى. وتحذفان ديسا أم بيجن أم بيجن لما فرغ مما يكون فيه الإعلال بالقلب والنقل والإسكان شرع فيما يكون فيه الإعلال بالحذف وهو على قسمين بطريق الوجوب وبطريق الجواز. أما بطريق الوجوب ففي موضعين. أحدهما أن يعرض ما يوجب السكون الآخر إما الاتصال ضميري وكم بيجن يحذفان بنحو قلت وبعت بعت وقلنا وبعنا. بدأ واجب حذفه يعني الاتصال الضميري فيحذف العين ويكسر الفاء وإن كانت العين ياء كبعت أو واوا مكسورة كخفت وتضم في غيره كقلت. بل ويكسر الأول إن كانت العين ياء أو واوا مكسورة. أجر عين الفعل هذه يا ما نقول دي حذف شبونه ما نقول دي ما نقول دي إعلال شنو ما ده حذف شبونه يوزان لكن زي دربك بايعت يا نوسة. في نحو قلت فهمت حذف يك واو بعت يعني وتحذفاني واو يدرنا حسي نك واو يهدو بهبره تبيت شنو حسي. لا لا نوسة نوسة نابجة أو يعني ما لا شاكل شو ما تقول دي على تشد يعني نكو واو يترب شنو عارف واو. لا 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 وي امزاني نقول بك تتمسات بين نقل هي وحذف هي دائما اعلال تشد يعني او مساله او شو بري ما قلت شاربورديجي احتراز اخوتي تقول جو يعني ابدي اعلان نتشتكي مرفوضه وقلت شد يعني امثال مثلا نقول ببلش سيدنا ابن حاجب جانا تبيراوي تبي نقص قبولناك وتحذفاني الواو والياء تبي جانا وسيدا قلتي نكو بهورنا نانا موسى نكو ما قلت تحذف جانا مثلا قال يقولوا به واو باع يبيعوا به ياء يعني ها قلت بعت قلنا بعنا ويكسر الاول ان كانت العين ياء شيء باع يبيع بايعت نوسا بيعت او واوا مكسوره خوفت ويضم في غيره. تبي بعت وخفت اما يدين تبي قلت. ولم يفعلوه قلنا. كان كسيدان قلنا هي. اتخو قلنا وقلتو يضم سيدا. وبعت وبعنا وخفتو جي تبيجي خفتو جي مراده او جي مكسوره هنا. تمام. ايه كسري. أبلي. إجا ولم يفعلوه في لست كما نقول لستو نوا يعني لم يكسر الأول مع أن العين ياء معناه ليس يا أصل بي ليس يا دبي نخي ليس چندان فعل ماضي يجي اللي بيجبوك غير متصرفة ومضارعي ناي جامدة أو بيت شيء لشبهه بالحرف بويا مشابه لا يقلب بالي فيهم لو صح. نخي نخي سلبوه مال الأفعال من التصرف والتزموا السكون وساكنة ولام مفتوحة يعني تعلق قوي فعل ما يا أما دجا ومن ثم يعني من أجل أنه مشابه للحرف سكنوا الياء لقالكم فعل ماضي مثلا قال لك ليس يعني قال ليس. ومن ثم تشد بلي ومن ثم سكنوا الياء. ليس شيء. ومن ثم سكنوا الياء من ليس. والواو وفي نحو قل وبع لأنه أن تقولوا وتبيعوا. شما سكنوا الياء والواو. ومن سنة والواو وفي نحو قل وبيع. هذا. ومن ثم نعم ومن ثم أيوة من هنا وأن ليس تشبه الحرف من أجل ذلك سكنوا الياء ليس سكنوا الياء ليست بجنا. لا سكنوا الياء نفس سيدة منها ولم يقلبوها ألفا إجراء لها مجرى الحرف كليتا وأصلها ليس بالكسر بالفتح لا بالفتح أو خلاص إجوا أو خلاص إجوا ويعزفان أيضا أو هبي غلط أو والواو بل هبي غلط. وفي نحو قل وبع يعني واو يا تنحس فيه أمريجي تقولوا بعيد الشدبي لأنه مأخوذ عن تقولوا وتبيعوا. شو بدك شي حسبي؟ وفي الإقامة والاستقامة وتحذفان في الإقامة والاستقامة معلومة أصلية إقوامنا واستقوامنا شكون مشهورة؟ عينا عينا. ويجوز الحذف في نحو ما قلت سيدنا تقول سيد أم شو دكن أم قلب دكن وضغم دكن لبلد هناك له هذا معلوم جبوا تخفيفه شنو السيدة قلنا شيء قلنا سيدن. ويجوز الحذف في نحو سيد وميت نابي سيد ونابي ميت بقرانا أزي بيجم سيد وميت أبجي له شيء معلوم قاعدة كبتنا يعني. وكينونة وفي نحو كينونة وقيلولة مما كان المصدر المعتل عيني على وزن فيعلولة وأصلما كيونونة نفسها كان يا كان إذا بدي أو أليفك هاي قال لك أو بيتش بواو يعني كيونونة وقيولولة مما كان المصدر معتل العين على وزن فيعلولة كيوانونة أصلي بيوصل بجدي كيوانونة قيوانونة قيل قيوالونة قيولولة بلى كينونة قيلولة. وقيل التزم الحذف فيما الكسرة حروف الكلمة مع التاء الشدشدي مع التاء التانيثي. بلى بلى بوزن فيعل بكسر العين وفيعلولة بفتحها ويسور بعد حذف العين وهي الياء ساكن صحيح تقريبا اجتماع ياء كسرة بوزن فيل وفيل إلا أن الحذف في نحو كينونة أكثر من نحو سيد كسرة الحذف مع تاء التانيثي واستعماله بدون حذف قليل واستعماله بدون حذف قليل بيقين انه ممتنع لا يرتكب الا للضروره يعني. وبما ذكر علم ان اصل كينونة المخفف كي ابي قلت كينونة المشدد وبه قال رسول وقال الكوفيون اصله كونون بضم الكافي وضعف لانه لو كان كذلك لم يكن الى اخره. المهم دبدا شوي حذفه ما اوج دوام كر بشتي وفي باب قيل وبيع معروفة مشهورة مسألة تجويدية دبنا مجهولة قال وباع يعني واويا إيبه مجهولة إذا قيل وبيع ثلاث لغات الياء والإشمام والواو. الياء الخالص تبجي. Qîle bî'a el-işmamu beyne beyne qîle bî'a Tamam. û el-wawu qûle bu'a. Tamam. Hoş. Ev ya hoş. إجا فإن اتصل به ما يسكن لامه أجر ضمير متصل بيره وري وكيتشي نحو ما يسكن لامه نحو بعت يا عبد وقلت يا قول فالكسر والإشمام والضم. سبحان الله. شو أو يا تشي حسبيها Hı. بعت كتبت أو يا تشو لما يا خالص ناميني. بوعت و هذا بوعت. يعني يا خالص ناميني بل يا خالص ناميني كسر إشمام والضمة. Hmm. Tamam. كسر بعت وبعت قلت Na na Seyda. Beni bi'te و فإن اتصل بما يسكن لامه نحو بعت يا عبد الله بعت. وقتك يا عبد وقلت يا قول وقتك واو ولا فالكسر سيدة فالكسر بعت قلت Tamam. بلى والإشمام tamam mı? بل ليش مو أم نابيج والضم قلت بعت بعت. قل بل من أو شقي يعني اجبو واوي أو قاف و ب بضمين فينا بل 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 تمام خوشة. قلت بعت باب اختيرا وانقدا مثله فيها باب اختيرا وانقدا أو عيني وكي باب قيلو بعيا فيهما يعني أو في في هذا- في هاي يا في هاي أو في ماي والله هني نسخة في يا- ما يا- في ماي أي في الواوي والياء في الواوي والياء يعني في مجيء اللغات الثلاثي چونك اختيرا يائي وانقدا واوي أي خش بخلاف باب أقيم واستقيم بخلاف الماضي المبني المفعول من الإفعال والاستفعال وكي أقيم واستقيم فإن أصلهما أقيم واستقيم فما يقع فيه ما قبل العين المكسورة ضمة ليعامل معاملة قيل وبيع بل وقع قبلها سكون فأجري مجرى يقيم ويستقيم يعني ولم قلبه واوي هي قلبه واوي بياي تمام بلى. بيع لها وشرط إعلال العين في الاسم غير بس الثلاثي نزل بس میگو بلکه امرن کیجن او نبو نه ادم بس اصلا کی تمام بس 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 نه بس بس أصابكم الله خيرا كثيرا صبا ملا شاكرة دوروية والله أزين كده حاسسهم يعني دوج مسروما إنه خصوصا من جيرانه ملا- من حتى ملا- باش.